سردارن، اميرن سڀني راء صلاح ڏئي انهن سڀني جي صلاح سان متفق ٿي ڪري انهي کان پوء مان جو قرآن شريف رکيو اٿسي. اسان سڀني جو وارث مالڪ قرآن شريف آ ۽ اسان سڀني کان وڌيڪ پنهنجو اسان جي الله جو ڪتاب آ. اسان جو ايمان انهي تي آ، توهان جو ايمان به انهي تي آ. اسان جيڪو به ڪيو اٿسي ڪس ڪسر پنهنجو ٻنهين کي پنهنجو ٺاهڻ خاطر پنهنجو ڏني اٿسي ۽ ان تي پاڻ ۾ اسان ٺاهڻ جي ڪوشش ڪئي آهي ۽ اهي فتوا ٺاهي اٿسي. ان ۾ ته هاڻي پنهنجو بروهي پهريون ٻڌي وڃو پوء پنهنجو سوال جو پنهنجو توهان کي پنهنجو حق آهي اها شيء اسان ان کي مطمئن ڪنداسين. بابا بروهي برادريء جا خون ٿين ٿا ڇهه. برادريء جا خون آهن ڇهه. انهن ۾ هڪڙو آ رسول بخش جو، ٻيو آ سعيد احمد جو، ٽيون آ محمد ابراهيم جو، چوٿون آ منظور احمد ۽ پنجون آ محمد شريف، ڇهون آ رياض حسين. ڇهه خون آهن. انهن ۾ وري هيڏانهن سائين اهو ٻڌايو وڃان يا اول هو ٻڌايان؟ هلو سائين. انهن ۾ جيڪو رسول بخش جو خون آ اهو اسان 30 لک روپين جا رکيو آ، باقي خون 25 25 لک روپين جا ڪيا اٿسين. انهيء کان پوء زخمي هن، هڪ آ عبدالغفور، انهيء جا 4 لک روپين جا ڪيا اٿسي، احسان جا 2 لک روپين جا ڪيا اٿسي، 1 ڪروڙ 61 لک روپين جو اهو آهي امان جو مطلب بروهين جو. انهيء کان پوء پنهور برادريء جا ٽي خون آهن، هڪ آ سردار خان جو، ٻيو آ عابد جو، ٽين آ عورت. عورت جو خون اسان ڊبل ڪري رکيو اٿسي، پنجويهن جو 50 ڪري رکيو اٿسي ۽ عابد جو خون 25 لک ڪري رکيو اٿسي، سردار خان جو خون 35 لک روپين جا ڪري رکيو اٿسي. انهي کان بعد ۾ زخمي عورت جيڪا منهنجو سيريس آهي، انهي جو 25 لک روپين جا رکيو اٿسي، ٻي عورت جيڪا علي گوهر جي امڙ آ، انهي جا 3 لک روپين جا، ٻي عورت جيڪا باز محمد جي ڌيء آ، انهي جا 3 لک روپين جا رکيو اٿسي، منور علي جيڪو زخمي آ، انهي جا 2 لک روپين جا ۽ محمد اسحاق جا 2 لک روپين جا، منير احمد جنهن جي ٻانهن جيڪا آهي، انهي جا رکيا اٿسي 6 لک روپين جا. 1 ڪروڙ 51 لک روپيا پنهنجو پونرن جا ٿين ٿا پيا. باقي جيڪو گهير آ ۽ واٽر آ انهي ۾ درگاهه امروٽ شريف کان سائين رشد الله شاهه، سائين عبدالقادر شاهه، مان مير ڪفايت علي شاهه اتي ٻه ئي شيون ڏسنداسين اچي قرآن شريف جهلي ڪري جيڪا اسان چئن کي الله سائين سمجهه ڏني اها اتي بيهي ڪري فتويٰ ڏئي قرآن تي اهو توهان کي اتي ٺاهينداسين. مير جيڪو فصل روڪرايو آ جيڪا اندر توهان جو چوڻ.